salatu wassalamu alayka sayyidi ya rasul allah salatu wassalamu alayka حبیب اللہ الصلاۃ والسلام علیکا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک وشہداء محبتک و اولیاء ملتک و علماء اہل سنتک و شعراء دینک علیہم اجمعین. شروع کلام کرو پہلے پڑھ کے میں بسم اللہ, پھر زبان سے نکلتا ہے کلمہ لا الہ الا اللہ. اے بن عاص مالک مالک ہے نام تیرا, مجھ کو ہی ناز آقا, میں ہو غلام تیرا. کیونکہ آسماں بھی کہاں اک لا الہ الا اللہ, زمین بھی کہاں اک لا الہ الا اللہ, سورج نے کہاں اک لا الہ الا اللہ, فرشتوں نے کہاں اک لا الہ الا اللہ, کل مخلوق نے کہاں اک لا الہ الا اللہ. پھر ستاروں سے جواب آیا محمد یا رسول اللہ, چھکار دے بولے یا رسول اللہ, تو ایمانی آواز دے بولو یا رسول اللہ. زمین کے اوپر رہنے والے زمین کے نیچے جانا ہے, سچ پوچھو تو یہ دنیا ایک مسافر خانہ ہے. دنیا والوں یہ دنیا تو دو دن کی ہے, اللہ اللہ کرو اللہ اللہ کرو, زندگی میں جوانی بھی دو دن کی ہے, اللہ اللہ کرو اللہ اللہ کرو. اللہ آمار پربھو شبائے ورشد اچھا آواز بلو نا اللہ ہو آمار, نہیں بھائی آمار نبی محمد صلی اللہ علیہ وسلم, آمار نبی محمد جہار تریف جگوت مائی, آمار کی شیر شنکا قرآن آمار ڈھنکا, اسلام آمار دھرم مسلم آمار پوری چائی, ایمان ایمان آمار شرط سنی مدے پوری چوئے. اللہ آمار نہیں بھائی,
পৃথিবী আমার আসল ঠিকানা নয়। মরণ কি দিন মুছে দেবে মুদের সকল রঙী পরিচয়, পৃথিবী আমার আসল ঠিকানা। মিছে এই মায়াবী বন্ধন, মিছে এই মায়াবী ক্রন্দন, মিছে এই মায়াবী বন্ধন, মিছে এই মায়াবী ক্রন্দন, মিছে এই দুনিয়ার হায়াতের মঞ্চে শুধুই তো জয় পরাজয়। পৃথিবী আমার আসল ঠিকানা নয়।